السلام عليكم. اليوم جيتكم بفيديو جديده. داير صافي ان بون مومون كنت درت لكم واحد لو سونداج في لا بارتي كوميونيتي ديال يوتيوب وسولتكم على لا بروشين فيديو بلوتو لو سوجي ديال لا بروشين فيديو شنو تبغيو يكون. اي لا ماجوريتي بغاو لو سوجي ديال لي زيرور ا ايفيتي لور دون كانديداتور بور ستاج. Et d'ailleurs, à la vidéo, il peut aussi faire domaine certaines les qui veulent soit à l'alternance ou à la redemande genre CDI ou la CDD et les stagiaires bien sûr les qui veulent la stage chez eux. Alors, pour commencer, j'ai essayé de nettoyer comme de classer toutes les erreurs complètes ou bien sûr naturellement la solution les erreurs les restent évitées. و ان ميم طون نهضروا على شنو هي الحاجه اللي خاصنا نديرو باش نيفيتيو هاد ليغور. اي دوكو نخليكم مع لا بروميير ايغور. alors la première erreur اللي كنديروها souvent اللي هي attendre trop longtemps pour envoyer une demande. ça veut dire soit كتكون عندك déjà باش قبل ما تبدا تبوستولي pour que ce soit pour stage ou pour alternance ou bien pour un CDI خاص ديجا تكون موجد السيفي ديالك اي لا لتر دو موتيفاسيون. اي بيان سور لا لتر دو موتيفاسيون اي فو لا موديفيي اون فونكسيون دو لوفر. مي اي فو با نو بلو ابوزي او بروندر بوكو دو طون بور لا موديفيي. يعني خاص لا موديفيكاسيون ديال لتر دو موتيفاسيون تكون رابيد اي باسكو فريمون يعني سي تري امبورطون هذاك التايمينغ اللي نتوما كتصيفطوا فيه لا كانديداتور ديالكم. ملي كتكون ملي كيقول الار اش يلاه حط لوفر بيان سور كيبقى كيتشيكي يعني لادريس ميل ديالو باش كيوصلوا فيها لي سي في اي تو. دونك ان سيرتان مومون ملي كيوصلوا بزاف ديال لي كانديداتور ما كيبقاش يشوف لي نوفيل كانديداتور كيبقى كيشوف غير بلوتو هادوك اللي ديجا صيفطوا ليه باش يلاه كيتريتيهم باش يلاه يشوف لي غادي يدوز معاهم دي زونتروتيان اوكي افونسي. الوغ فوالا الا خديتو بزاف ديال الوقت تقدر تضيعوا الوقت ديالكم ابري انكم تدفعوا لدي زوفر اللي هما ديجا اكسبيري غير مازال ما تحيدوش في السيت. دوكو جو كونساي فريمون انكم تكونوا موجدين كلشي وتحاولوا ديروا لا ميزا جور شاك جور. يعني الصباح تشوفوا شنو هما لي زوفر جداد اللي تزادوا وتدفعوا ليهم. يعني فاش كتكون كتبوستولي ماشي غتبوستولي مره في السيمانه. كاين هاد لا فوت كيديروها يعني دي كانديدا انهم كيبقاو يبوستولي غير مره في السيمانه ولا جوج كيديروا دو جور بار سيمين اللي كيديروهم لانهم يبوستولي. الوغ كو انا جو كونساي شاك جور في الصباح تشوف ما فيها باس ولا في العشيه ولا المهم في واحد الوقيته في النهار تشوف لي نوفيل اوفر اللي كاينين وتحاول. وكاينين دي سيت اللي كتكونوا غادي نهضروا عليهم ابري اللي كتحطوا فيهم البروفيل ديالكم وكيخاصكم تاكتواليزيو شاك جور ولا او موان دو فوا بار سيمين باش يتاكتواليزا وباش كومسا كيبقى كيطلع البروفيل ديالكم كيتبروبوز على الناس اللي كيقلبوا على دي كانديدا. Alors la deuxième erreur c'est envoyer des demandes génériques. Alors comme je vous l'ai compris c'est l'inverse, c'est le contraire de la première erreur. Et quand la première erreur c'est mettre beaucoup de temps pour postuler, alors là c'est postuler pour n'importe quoi. Ça veut dire que ayez offre ليجان بسم الله ايا offre تصيفطوا ليها واخا ما تكونش عندها علاقه vraiment بلو دومين ديالكم. Ou surtout il faut faire attention des fois qu'il y a une seule boîte ou une seule entreprise a plusieurs offres les hommes ils peuvent واحد يعني يكون عندهم une formation polyvalente يقدر يدفع لهم كاملين ولكن راه سي با بيان pour votre dossier يعني انكم تصيفطوا دوك لي زوفر كاملين لكن تي غتدفع فواحد لا بوط او موان تدفع وحده ولا جوج ماكسيموم ديال لي زوفر كوم سا كتبان بلي بيان ديتيرميني وعارف شنو باغي وبلي انت اختاريتي هذيك لوفر ماشي غير حيت مع خاصك تخدم وصافي ولا خاصك تلقى ستاج وصافي فوالا. سا فو دير كو ما تبقاوش غير تصيفطوا واخا شي حاجه اللي ما تكونش في لو دومين ديالكم. دونك عرفوا راسكم بعدا قبل ما تبداو تبوستوليو عرفوا راسكم فريمون شنو هو لو دومين اللي نتوما بغيتو ديروا فيه ستاج ديالكم ولا الخدمه ولا نامبورت بو امبورت. دونك فو اتر بيان ديتيرميني في هذه القضيه. Alors voilà, la troisième erreur, c'est ne pas suivre les instructions de l'entreprise. Ça veut dire que, parce que tout le site de chaque entreprise ou là, même des sites de recrutement,
كتلقاو كل انتربريز كتحط لوفر ديالها اي كتحط ليكم واش باغ اكزومبل خاصكم غير لو سي في ولا خاصكم سي في بلس لتر دو موتيفاسيون دي فوا يقدروا يطلبوا لكم حتى لتر دو ريكومونداسيون ولا ان تروك كوم سا دي فوا يقدروا يطلبوا لتر دو موتيفاسيون اون انغلي سا ديبون دي بوات دونك خاصكم تشوفوا مزيان شنو طالبين ويعني ماشي تقولوا صافي راه يعني غادي ندير غير السي في وبلا ما الا ما كانش اوبليغاتوار لتر دو موتيفاسيون صافي جلا زاب ولا شي حاجه بحال هكا نو باسكو يقدروا هما اون فوا يشوفوا بلي ما كايناش مثلا ناقصه شي حاجه صافي على قبل ديك الحاجه ما يكونوش انتريسي بلو دوسي ديالك دونك فريمون حاولوا تشوفوا لي انستركسيون لي فريمون طالبين لونتربريز وحاولوا تشوفوا فريمون مثلا اذا كانوا طالبين الترنونس راه سي الترنونس ماشي غتمشي تبوستولي لهم بور ستاج ولا فوالا كلك شوز كوم سا دونك فوالا اون باس او كاتريام ايرور Et la cinquième et la dernière erreur libre dans la fin de la vidéo, il y a oublié le suivi auprès des employeurs. Ça veut dire que Machi, tu as postulé, c'est bon, tu as envoyé ta candidature, tu as reçu la confirmation par mail, c'est terminé ton travail. Non. Bien sûr, tu as l'offre Finosla, ils ont commencé à traiter les dossiers. Il faut s'assurer que les recruteurs, la personne concernée, elle a bien reçu ta candidature, elle a bien reçu ton dossier, il manque rien. Tu peux même demander par mail, c'est apprécié, ou tu peux même, si tu as vraiment le nom et le prénom, là, des informations à la personne, peut-être le bel LinkedIn, tu le contactes directement. Des fois, les RH, ils apprécient avec le contact sur LinkedIn, là, le fait que tu fais un effort. Et tu demandes, ça montre que tu es motivé, tu es intéressé, mais chère, tu postules au SAFI. Il ne faut pas oublier, parce qu'en fin de compte, il ne faut pas oublier que Makinch Rien Syndicat postule, il y a beaucoup de monde qui postule en même temps pour la même offre que toi. Et ce qui compte, c'est la différence, il y a des autres candidats, de robuster là. Booster avec l'effort l'intensité des gens et voilà je pense que les cinq les gens les erreurs mais bien sûr on a m'attaché comme la lettre de motivation et CV parce que j'ai déjà fait beaucoup de vidéos là des sujets et bien sûr c'est la base déjà il faut préparer une bonne lettre de motivation et il faut avoir un bon CV وعاد ما ديروش هاد لي زيرور اي كوموند ابري كنخليوها على الله وكلشي كيمشي مزيان ان شاء الله فوالا جو سوت ان تري بون كوراج اوت الناس اللي مازال ما لقاوش ستاج ديالهم جو سي كو سي او موا دو جويي سي انكور بير باسكو سي لي فاكونس اي لي ار اش كلشي كيخرجوا اون فاكونس Mais il n'y a pas beaucoup d'offres. Sachez que au moins d'ici le mois de septembre, vous aurez une chance de trouver un stage ou de valider l'année dernière pour mettre l'inscription en septembre. J'espère que vous allez tous trouver ce que vous cherchez. Et voilà, je vous dis à la prochaine. Très bon courage.